बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम। सेंटर पॉइंट सरा ज़यम मोहम्मद फ़हीम। पाकिस्तान के और पूरे दुनिया के दे वक्त के खबर दा करोना रवाना दा हो। करोना सिर्फ यो बीमारी न दा यो मर्ज न दे दे मर्ज ना अलावा नो जैसे बलाशे मर्जू नश्ता चे दे वक्त पाकिस्तान के दागे रेशो मुसलसल ज़्यादा की लग दा और दे हद तक सेवा शुआ चे उस दागे द वजना खलक द मर्ग तरफ रवान दी और दा शमेरा लकुनो तलाड़ा मुंग बदन खबरा कहू द सरतान हवाले सरा कैंसर हवाले सरा और चिकम अद शुमार मखे तरागली दी अगदा दी चे पाकिस्तान के हर काल 1,48,000 तकरीबन 1.5 लाख 90 केसों ना द कैंसर रजिस्टर्ड की लग दी और हर काल 1 लाख पूरे खलक दगे कैंसर दवजा ना सिर्फ पाकिस्तान के पहक रसी लग्या दी अग मड़की की लग्या दी दुमरा घटा शमेरा द कैंसर वले मखे तरा रवाना दा कदा सीने कैंसर हुई या नपस द गदूदो कैंसर शी या द फेफड़ो कैंसर शी या द विने कैंसर शी दा मुख्तलिफ किस्मों दी कैंसर और मुसलसल सेवा की लग्या दी आया दगा केसुना मखे तरातल दा खुशाइंदी चे पट कैंसर हो मखे तरागे या दा हम यो दा यरे खबर दा चाखिर दुमरा ज़्याद केसुना वले रवान दी कमे इलाके देना ज़्यादा मुतासर दी और पाकिस्तान के दनना द दगे कैंसर इलाज हवाले सरा सहद पूरे मुंगा खपल जान उस पूरे इक्विप्ड करे दे ज़रन तैयार करे दे और आया प वड़ो खारून के हम आगाज सहूलत शता कम चे पकार दे या मजबूरन बा सिंगाबा खलक मख के सिर्फ और सिर्फ लाहौर ता या इस्लामाबाद अदल उस पे खौर कराचे के बलाशे इदारेशता हो आया दा अर्स सिर्फ और सिर्फ गट हस्पतालों पूरी दी पदे बमदन खबर को मुंसर स्टूडियो की मौजूद हुई डॉक्टर मोहम्मद कामरान अकबर कमचे क्लिनिकल हेमाटोलॉजिस्ट थे और पे खबर के नॉर्थ वेस्ट सरा दे वक्त के मुनसर शुक्रिया तासुराल मुंगलम टाइम रखो जमा पहले सवाल बोले चमुंग दाट के होडेर ज़्यादा और कैंसर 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 दा देश लका दमुंगा पा इस्तेलाह के डाटा के इस्तेमालीगी दमुंगा पा सियासत के में इस्तेमालीगी मुंग चते कस्ता बदवायु न माशरे दा बारा कैंसर दे सियासत के दायो कैंसर दे हो कैंसर असल के लफ्ज़ दे और दा डायग्नोस की सिंगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम। टोलो नावल ढेर ज़्यादा शुक्रिया चिता सो ज़ख्पल प्रोग्राम तरोख्तम कैंसर असल के का आम अल्फाजों के मुंगा वो नो कैंसर या दासी बीमारी दा लका मुंगा मिसाल कवालू लका जुंग पर जिसम के खुलिए दी ब्लड सेल्स दी आगा पखपल टाइम बांधे राजी और पखपल टाइम बांधे आगा डिस्ट्रॉय शी पर स्प्लीन के हो कल कला जिसम के रदो बदल पर नतीजे के आगा मुख्तलिफ किस्म रातली शदी के आगा रदो बदल पर वजूहातों पर बेस बांधे जमुंगा दा खुलिए रदो बदल के आगे के चेंजेस राजी से चेंजेस राशि नो आगा सेल चे कम दे खुद मुख्तारान खपल इख्तियार वाली द बोन मैरोना कंट्रोल वाली नो आगा पखपल रफ्तार बांधे आगा दागा खपल रफ्तार 30 शी चे रफ्तार 30 शी खुदा रफ्तार चे कल प बोन मैरो के द दे एबनॉर्मल खुलियो ज़्यादा शी नो दे तमगा ब्लड कैंसर वायु द दे नुकसानात से दी नुकसानात दादी चे जमुंगा हर यो शे चे कम दे लिमिटेड दे ब्लड सेल्स लिमिटेड दी ख़ास मकदार की जोड़ी की ख़ास मकदार की ख़त्मी की खुद चिकल दा खुद मुख्ताराना इख्तियार दी दा वाली नो पदी की दा बोन मेरो चिकम दे दा ऑक्युपाइड शी टोल बिल्कुल डक शी देना नो दे नॉर्मल खुलियोता कम चे जंगा ब्लड सेल्स कम के चे रेड ब्लड सेल्स राजी WBC वाइट ब्लड सेल्स राजी प्लेटलेट्स राजी आगे तो जे नहीं चे आगे खपल नशुनुमाओ की आगे पैदाइश पाएगी नो दे किसी चलो शी चे पैनसाइटोपिनिया डेवलप शी मतलब दा दे चे बोन मेरो सो बिल्कुल खाली शी द नॉर्मल सेल्स ना दा टोल एब नॉर्मल सेल्स कम दचे प मेडिकल टर्मिनोलॉजीज़ के ब्लास्ट हुई आगा प बोन मेरो की ज़्यादा सी कम ची जिसम ते रिक्वायर्ड नहीं दे दवजना डिफिशेंसी राशि ऑफ ऑल द 3 लाइन्स कम जंग चे बेसिक 3 लाइन्स दी रेड ब्लड सेल्स दागे डिफिशेंसी राशि ऑक्सीजन डिफिशेंसी शी इंसान बिल्कुल पीला शी आगे के जिसम के वजूद की ताकत ख़त्म शी ठीक शो दिन अलावा चे कम दे प्लेटलेट कम शी आगे दवजना विनर राजी खुलपो जबान दे और देना कमज़ोरता और दा WBC चे कल कम शिपाई के इन्फेक्शन राजी दारा तू दा तासो जिक्र को द विने कैंसर हवाले सरा हो भलाशे नोर कैंसर हम जिदमगा जनाना दे वक्त के द ब्रेस्ट कैंसर सरा अगुई मख्ती या द फेफड़ो द लंग्स कैंसर खबरा मखे तराशी दा अरियोज दे कि उनदा यो सिस्टमिक करना जो बदली हुई एग्जैक्टली ददी जमुंगा पदे मेडिकल टर्मिनोलॉजीज़ के मेडिकल ऑन्कोलॉजी के से किस्म म्यूटेशंस दी चागा डोमिनेंसी शो के ऑफ दीज एबनॉर्मल सेल्स चे लगा मतलब इन केस कयो म्यूटेशन उशी नो आगा स्पेसिफिक म्यूटेशन चे कम दे अगस्ता सो स्पेसिफिक ऑर्गन चे कम दे डैमेज की एबनॉर्मलिटी पा गजी की राशि
نو کله چې دا ابنارملټي ډیو ټو سرټن میوټیشنز راشي نو دا میوټیشن په وجه باندې هغه خلیه چې کوم دی بدل شي چې هغه خلیه بدل شي نو هغه هر یو organ involve وي. مثال ماته څه د بلډ سیلز درکو ریډ بلډ سیلز ان د بون میرو نو دا چې په هر یو ځای کې هر یو organ involve شي که لنګي که چیسټي نو په هغې کې چې کله میوټیشنز وشي نو هغې د وجې نه دا رد و بدل دا سیلز چې کوم راشي نو دا خود مختارانه خپل هغه حکمرانی والی نو دوی خپل هغه خود مختارانه بس خپل کاونټ زیاتی او هغې د وجې نه هغه پیلاویږي. او د دې وجه څه وي د دې مین ریزن سی لکه څنګه یو باډي کې دننه هر څه بالکل ټیک کار کوي او اچانک هغه سیلز دا کنټرول نه وځي. د دې ګورې تاسو نن سبا معاشرې ته وګورئ که نه لکه پخوا زمانې کې به تازه هوا و آب و هوا به وه خلک به چې کوم دی دا خوراک به صحیح و هریالي به په هر ځای کې ګرینري به په هر ځای کې ته اوس سبا آلودګي نام و نشان پته نه لګېده. نن سبا څه ګورې نن سبا ټاپ باندې پاکستان روا دی ماحولیاتي آلودګي کې نمبر 1 ټاپ باندې دا دی. ماحولیات کې آلودګي کې هر قسم کارسینوجنز دي چې هغه ته انهیل کې که هر څوک هر څوک دې ته پرون دي هر څوک چې کوم دی دې ته بهر را روان دي نو که نور اسم نه بهر کس روزي هغه دا انهیل کې نو دا مختلف کارسینوجنز چې کوم دی دا ستاسو جسم کې دننه میوټیشنز وکړي ټیک شو که نه. دې نه علاوه نن سبا چې کوم دی موبایل استعمال څونه زیات دی نن سبا خلک فیملی ته دونه ټایم نه ورکوي څونه چې موبایل له ټایم ورکوي. موبایل نه مختلف ریډیشنز وځي پخوا زمانې کې نن سبا لیتیم بیټریز راغلي دي هغه خو د هغې لایف ټایم ښه دی خو مخکې چې کوم بیټریز وه به چې کله هیټ اپ شو هغې به هم ریډیشن خارج بالکل نو چې هغه ریډیشن ستا جسم ته ایکسپوز شي تاسو بره موبایل خپل جیب کې ایښي دې د وجې نه ریډیشن ستا جسم سره انټیکټ دي نو هغه ریډیشن ان د فارم اف سیګنلز که راځي یا هیټ اپ ایشو که راځي نو هغې سره ستاسو جسم کې رد و بدل راځي. او دا خوراک چې کوم مونږ جنک خوراک هم پکې انوالو دی. خوراک سپیسیفکلی زه به دا تاسو ته وایم نن سبا د زمانې کې د کیمیایي کارت ډېر استعمالېږي که نه نو کیمیایي کارت مختلف کیمیکلز دي څه کسان چې کوم دی زمونږ په پبلک اویرنس دې شي کې پکار دی چې کله تاسو پل یا سبزیانې چې کله الئ نو ښه طریقې سره یې ووینځئ او چلکۍ ته نه لرې کې بیا تاسو استعمالوئ. نن سبا دا شی چې کوم دی دا ډېر زیات کامن دی خو خلک معمولي خبرې دي خو خلک دې نه ډېر زیات ډایورټډ دي خلک دې طرف ته رجحان نشته چې یاره دا سبزي والی څه به خورو سبزي تاسو وایئ چې هغه کیمیایي کھاد سره جوړېږي دي او دا بهرحال موږ پېښور خبره وکړو نو شیف سیکرټري صاحب پخپله یو خط لیکلی چې کم دی وخت کې د پېښور غیر چاپېره پټو ته اوبه ملاویږي هغه ټول ګنده اوبه دي د نکاسۍ اوبه دي او د هغې د وجه نه چې کم دی وخت کې سبزیانې دي هغې کې دننه مختلف کیمیکلز ډېر زیات شوي دي زنک پای کې ډېر زیات دی هغه کینسر طرف ته هغوی هم د دې نشاندهي کړې وه نو سبزي خو مونږ ځکه نه شو خوړی د مونږه فروټس هغې کې کاربایټ ایښي د وخت نه مخکې غټولو دپاره رسولو دپاره هغې کې دننه هم کیمیکلز راله بیا که مونږ چرګانو خبره کوو نو 40-45 ډیز کې هغه چرګ مونږ ته مخکې ته راشي کوم چې د هغه خپل نارمل لایف 6 میاشتې یا 7 میاشتې دی نو هغه هم ټول کیمیکلز دي میان ټول هغه هم په کیمیکلز کې دي غټ څاروي هم په کیمیکل کې دي غاښونه به ني او تن به ښه برابر غټ وي دومره غټ څاروي وي نو بیا به مونږ کوو څه لګه هر یو شیز کې دننه دا مسله ده مسله په هر څه کې ده خو مسله دا نه ده چې لکه مطلب که یو کس یو ډرایور هغه یو ګاډي وجنګي نو قصوروار به ګاډی نه ډرایور به نو زه همدغه وایم چې لکه مطلب د دې باندې های لیول باندې دې باندې اقدامات کول پکار دي. فور ایگزامپل تاسو دا وایئ چې فیکټریز نه مختلف ویسټ پروډکټ راځي هغې نه زموږ کیت چې کوم دی هغه دې نه سیراب کیږي نو ان کیس تاسو دا ویسټ پروډکټ چې کوم دی پراپر ډسپوز آف کوئ د دې طریقې کار داسې کوي چې دا اوبه دې کیت ته ځي نه صفا اوبه دې ځي ټیک شو. ماحولیاتي آلودګي ده کور نه وځي ډبل ماسک اچوئ معمولي شی دی خو دې نه ډېر زیات ستاسو فلټر کیږي دننه ټیک شو گزاره کوي. دې نه علاوه تاسو چې کله بار ځئ هجوم والے علاقې څنګه چې دا اډې شوې یا چې کوم دی مستري خانې شوې یا دا بټې شوې یا فیکټریز چې کوم دي هغې ته زیات تر ایکسپوجر مه کوئ دې نه کیمیکلز ټول روځي هغې ته تاسو ډېر زیات پرون یې دې ته هغې نه دا کوئ. فصل یا سبزیانې آسان کار چې کم هر چا په وس کې دی فصل یا د پل یا سبزیانې چې کم علي نو زیات تر دې باندې بهر نه سپری کېږي دننه خو پکې نه ځي نو ښه صفایي وینځئ او هغې نه پس چې کله تاسو استعمالوئ پیسټیسایډز وغیره د چې د پاسه پراتی ایگزیکټلی نو دې کې دا چې کم دی بیا تاسو چې کم دی استعمالوئ نو چلکه ترې نه لرې کوئ دا ټول نه ښه شی دی. صحیح دا راته و چې دې کې دننه کم کینسر دې وخت کې څنګه تاسو ته ما شروع کې ذکر هم وکړو چې 1,48,000 کیسونه هر کال پاکستان کې نوې را روان دي 1 لاک خلک دې روزه نمرې لګیا دي دې کې څه ایج فیکټر یا جنډر فیکټر شته او که نه هر یو کس ډایرکټ افیکټ کېږي لګیا دی. اصل کې دا کینسر چې کوم دی ریګارډینګ ایگزامپل به بیا زه تاسو ته درکړم زموږ بلډ کینسر چې کوم دی نو د دې هر یو کینسر خپله یو کرایټیریا ده.
فور ایگزامپل کا یو ماشومي هغه ته 1 year نه والا 10 years پورې یو ماشومي نو هغه به زیاتره راځي اکیوټ لیمفوبلاستیک لیوکیمیا چې کوم دام یو کینسر یو قسم دی دا زیاتره ډومیننت ماشومان متاثر کیدي شي ماشومان متاثر کیږي کیسونه مخه تلغلي زیات خدا کینسر دا شریعه چې کوم ده کنه نو دا په دې ایج کې زیاته ده ماشومانو کې د کینسر شرح زیاته ده نه د دې سپیسیفیک کینسر دا اکیوټ لیمفوبلاستیک لیوکیمیا دا کینسر یو قسم دی دې کې ماشومانو چې کوم دی دا غدود نه دا غي کینسر دی خاجي او هغه چې کوم دی وینې کې شامل شي نو دا کینسر چې کوم دی دا په ماشومانو کې په دې ایج کې زیات مقدار کې تاسو به وینئ دا ماشومان میډ 20s کې یا 30s کې اکیوټ مایلایډ لیوکیمیا دا بل کینسر قسم دی چې دا په دې ایج کې او د لایوي کې تاسو ته دا مختلف کې کینسر دی ټول کار د ټولو یو دی to occupy the normal cells او هغه نه مختلف تاسو چې ما کوم وی چې لکه مطلب بیماریان کیږي ریکرنٹ انفیکشنز کیږي مسلسل بیماری دل کیږي دینه نو دغه د دې کار دی ټول خو چې کله دا کینسر په جسم کې زیات شي نو لکه مطلب څنګه چې وبي نو د نشاد جوړ شي ټینګ شي وینه بالکل چې ټینګ شي نو هغه نه کم تاسو ورګي رګونه فلو هم سلو شي رګونه هم تنګ فلو کم شي خدا مسله ټول په هغه رګونو کې د کم چې ډیر زیات واړي فور ایگزامپل برین شو دماغ شو چکر راځي هغه نه خدا نه خاص سټروک راځي دی نه فالج اٹیک راځي یا د زړه دور راځي دی کې او وینه چې کله ټینګ شي نو هر یو سیستم چې کم دی نو هغه ساسو ډاون شي دی کې زګه چې هر ځکه ساسو دا وینه چې کم دا چې کم ټینګ ده نو دا نقصان دی دا زګه چې او د کې د نبی وینه چې تاسو ذکر مو کو چې وینه خپل یو ټایم دی یو ټایم پس ختميږي نور جوړيږي بیا ختميږي نه دا کینسر سیلز چې کم دي کنه د دې نشونما دی د دې کا ډیسټروي کیږي نو د دې مثال داسې دی چې لس سیلز به جوړیږي او یو سیل به ډیسټروي کیږي لکه ډیسټروي په نسبت د هغه پروډکشن زیات د هغه پروډکشن ډیر زیات شي لکه وایرس بیکټیریا یو بیلانس چې کوم دی خراب شو ایگزیکټلی که لس سیل جوړیږي نو لس ختمول هم پکار دی ایگزیکټلی څنګه چې اکثر لمونږ وایو چې تاسو یو بوتل وینه شپږ میاشتو کې ورکوي مثلا نه کوي نور وینه جوړیږي لګیا ده نو تاسو دا وایي چې دې کې دنه نور وینه جوړیږي خو زړه ختميږي نه لکه هغه پروپورشن په دې کې خراب شي کنه فور ایگزامپل لکه بلډ سیلز تاسو وي لس ډیسټروي کیږي لس برازي دا د دې یو قانون دی د جسم د هر چا جسم دا قانون دی لس سیل به ډیسټروي کیږي لس سیلز برازي کینسر سیلز کې صحیح تاسو 18 سال پورې خبر او کړه د نمخ کې آیا د انسان څومره جسم مضبوطیږي نو کینسر اٹیک کمیږي او کنه د کې دا هر یو ایج کې خپل یو کینسري د هر یو ایج خپل یو کرایټیریا د کینسر لکه اوس تاسو ته ما 18 پورې یاد کو 18 پورې ما یاد کو میډ 20s یا 30s کې ایملی دین علاوه یو کینسر دی چې هغه په دوه ایج ګروپس کې سی ایم ایل ورته کرونیک مایلایډ لیوکیمیا دا کینسر چې کوم دی موږ براډلی کلاسیفای کوو یو اکیوټ کینسر اکیوټ لیوکیمیا بل چې کوم دی هغه کرونیک لیوکیمیا اکیوټ لیوکیمیا چې کوم دی هغه میډیکل ایمرجنسي ده یو هاف ټو ټریټ دیٹ پیشنٹ ارجنټلی زه خپل مریضان ته هم تاسو کلاک ټیکینګ سٹارټ شو د دې مطلب دا دی چې ودین ا ډے اور 2 تاسو کنډیشن نورم ورسن کې دی شي لکه هغه ډېر تیزی سره خرابېږي کرونیک مایلایډ کرونیک لیوکیمیا چې کومه ده نو هغه دا چې ټایم سره چلی تاسو به پیشنټ راشي 6 months نه هغه ته کمپلیکیشن یا هغه ته سیمټم سٹارټ شي دي او د تا اوس رالو زګه چې د دې وینې خلیه چې کم دغه کم شو چې تاسو انویسټیګیشن وکړئ نو هغه کې دغه کینسر راشي خدا کرونیک کینسر مطلب دی چې دا ټایم سره د کې ټایم انټرول چې کم دی هغه سمیټر کوي نه او د کې د نو څه سټیجونه وی کینسر کې د سټیجز هر یو کینسر چې کوم دی هغه مونږ ډیوایډ کوو آن د بیسس اف سټیجینګ دا غي پروګنوستیک مارکرز او دا غي خو دا بلډ ټیسټ سي هغه باندې مونږ دا ډیوایډ کوو چې دا لو کیټګری کې دی لو کینسر دی یا دا های ګریډ های ریسک کینسر دی او دا ته چې د کې دنه بیا ظاهري خبره ده چې کله کینسر مخه ترازی پیشنټس زیاتره سوکتي سړی دي که خزي دي د دې ریشو چې کومه ده نو هغه مونږ ته چې کم پیشنټس راځي هغه زیاتره میل دي ولې چې فیمیل خو زمونږ ځکه دار چې د کور نه د جنازه بار روزي ته بار نه روزي که امریم نه مونږ کور نه بار نه رو باسو زیاته دا مسله هم وی کوي ته کینسر ویم نو بار څه خبري یا ودن نو مال ته کې مړی شي بس دا الله حکم شو غلاړ په حق ورسېږي بالکل صرف یو سرطان والا کینسر چې کم دی هغه واحد کینسر دی چې فیمیل کې دا غي ریشو زیاته ده کم یو سرطان دا بريست کینسر کم دی هغه ریشو په فیمیل کې زیات نه صرف په دې وجه باندې چې دا صرف فیمیلز کې دا خو فیمیل کې د دې مقدار ډیر زیات دی بريست کینسر اینه هم میل هم افیکټ کی دي شي میل هم افیکټ کی دي شي خو دا ریشو کم ده دا غیر ریشو ډیر انتهای بس ریر ورته ویل شي چې ریر ده خو د فیمیل کې د دې ریشو نه صرف زیاته ده بلکې دا ورس کینسر هم دی
په ان کیس اف فیمیل ځکه چې د دې میټاسټاسس مطلب دا دی چې لکه مطلب هغه خورېدل رفتار چې کوم دی د بریسټ کینسر ډېر زیات دی. تاسو چې کله ډایګنوز کوئ نو هغه مختلف ارګنز ته خور شوي او تاسو په خپله پیښور کې یو غټ هسپتال کې هم کار کوی لګیا دا راته ووایه چې د کوم پیشنټس راځي دا خاریې زیات دي او که نه د کلو نه زیات راځي؟ انفورچونیټلی موږ ته چې کوم پیشنټس راځي هغه ایکول ریشو کې راځي لکه خاریې او د کلي یو هم راځي. ایگزیکټلی په کار دا ده چې د سټي والا ریشو چې کم دی هغه زیات دی ولې چې اکسیسیبل دی پته زر لګي اکسیسیبل دی بل دا چې آلودګي ده بل دا چې ریډیشنز دي دا ټول دي خو انفورچونیټلی دا موږ ته دا ریشو چې کم دا تقریبا یو شان دی دا دوه خاریې هم خلک راځي او د کلو نوم خلک راځي زیاتر د پیشنټ د افغانستان هم بلونګ کوي افغانستان دی خو بالکل او جی پیښور کې خو افغانستان کې ریزنز تاسو ته یو دا ویل شم چلته کې بوم بلاسټینګ یا شیلینګ یا چې کوم ډېر ټایم نه جنگ روان دی یا ماحول کې دغه د وجه نه مختلف ریډیشنز دي کنه دا هغه سټرایک ریشو کاونټ کیږي پای کې یو بوم بلاست 60 کا 30 میټر کا 60 میټر پورې دا ریډیشنز خوريږي نو هغه دای چې هغه هر یو کس دې ته پرون دی نو چې کم د چا سنسټیویټي ډیره زیاتې یو میوټیشن ته نو هغه یو ریډیشن په یو سټروک باندې چې کم دی هغه ته افیکټ شي او هغه د وجه نه ته کوم کیسونه خبره کوي لګیا دې کې د بچ کېدو چانس څومره دی لکه څنګه ما ذکر وکړ 148 کې 1 लाख مړي لګیا دي لکه دا خو آلموست 66-67% شو لکه دریو کې 2 کسان مړي یو کس بچ کې او ډېر کم ریشو ده بیا اصل کې دا بلډ کینسر چې کوم دی کنو دا داسې بیماری نه ده چې لکه مطلب تاسو پیناډال ګولۍ بوا چې تاسو سر درد به ختم شي دا لکه مطلب دا چلی داسې د څنګه چې دا شوګر دی څنګه چې بلډ پریشر دی همدغسې دا بیماري هم چلی خو دې کې 2 سټیجز دي یو ته مونږ ریمیشن وایو یو ته مونږ ریلیپس وایو ریمیشن مطلب دا دی چې تاسو کینسر علاج وکړو کینسر په خپل ځای باندې کېناستو کینسر لکه څنګه چې فصل کټای کوي خلک کنه جړی بوټیاں پکې روخیږي تاسو کټایو کې هر څه هوار کې پټه هوار کې تاسو ټول او لږ سات پس چې کوم دغه بالکل تیاری د فصل د پاره خو هغه نه پس چلو شي چې څه ټایم هغه جړی بوټیاں نه دوباره روخیږي او بیا تاسو لر کوي نو د کینسر مثال هم داسې دی چې تاسو کینسر ټریټ کوي موږ زیات تر دې کې دوايي استعمالو کیموتراپي په دا ټول عمر دا کینسر بیا د کې خاص دوراني موږ کینسر کې سلور سایکل ورکو او دا یو سایکل چې کوم دی هغه منتلی بیس باندې میاشت حساب سره موږ د سره کیمو ورکو نو د دې مین مقصد دی چې کوم دا ابنورمل سیلز دي دا ختم کی چې تاسو بون میرو ته سپیس اویلیبل شي او تاسو بون میرو ریسیټ بٹن وي او هغه نه پس هغه دوباره خپل دا نورمل سیل چې کوم دي کوم چې دبليو بي سي دي ار بي سي دي پلیټلیټس دي دا خولي خپل رفتار سره هغه دوباره شروع کی چې دا شروع کی نو هغه نه پس یو سرټن ټایم پس د مریض ته موږ دوباره یو نیکسټ سایکل ورکو هغه سایکل د پاره چې دا کم سیل موږ ختم کړی دي دا دوه ماغه سیمنټین دي چې دا کینسر سیل دوباره جنم وانلی چانس څومره دی بچ کېدو د بچ کېدو چانس د تاسو صرف ریشو وای نو ریشو بس ایز ا هول وایم که تاسو کینسر ټریټ نه کړئ نو ګریټر دین 90% مورټیلیټي ده که ټریټ نشو غواړي خبره ده خو هغه بیا خبره بچ تاسو ټریټ کړئ نو 60% د دې 60% د دې چانس چې دا کینسر به ټریټ شي لکه که یو کس ډاکټر له لاړ شي او خپل علاج کول غواړي نو دا 60% د بچ کېدو چانس شته دا 60% بچ کېدو خو کنه دی خو خپل خوصله ټیک خو کنه سي نو مطلب دا تاسو تماوي چې کلوک ټیکینګ سٹارټ شي فرام د فرست ډے مطلب دا دی چې نن بتا ته مریض چې کوم دی بالکل هټه کټه راغلی ډاکټر سم ته خو سم نشته سبا تاسو ګوره په ویل چیر کې راغلی نو دا سي ورسن کیږي کنډیشن دونه بالکل او دا چې چا باندې دا سخت وخت راغلی هغه ته پته لګي چې صورتحال څنګه دی یو دمه باخلو او د مینه پس به مونږ سره یو ملموي چې نن 2 کاله وړاندې د هغوی یو ورکوټې بچي ته کله کینسر ډایګنوز شو نو هغه په کم مشکل باندې تیر شو او نن هغه چرته ولاړ دی هغې سره به خبره کوي او وړه شان د مینه پس پروګرام کې یو ځل بیا هرکلی وایو او موږ نن خبره کوو لګیا یو د سرطان حوالې سره د کینسر حوالې سره او په پاکستان کې دغه مرض هر نوي ورځ سره مسلسل زیاتیږي لګیا دی او د دې کیسونه د پاکستان هر یو ګوټ نه مخې ته را روان دي نه دا ورکوټې ګوري نه مشر ګوري نه دا ځوان ګوري نه دا بوډا ګوري نه دا زنانه ګوري نه دا سړی ګوري هر یو کس دې نه افیکټډ دی او موږ څومره تیار یو دې دپاره
पागे बंदन मुंग खबर कहू दे वक्त की मुंग सरा मुल्तजिम इजाज साहब मौजूद दे और अगवी पखपला दे टोल प्रोसेस न तेर शवी दी 2 काला अगवी तेर कल दगे कोविड टोला दुनिया कोविड के इनखते वा और अगवी ता यो बल चैलेंज मखे तरागले हो चिकला अगवी यो वर्कोटे शांति बच्चे अचानक बीमार हो। बहुत शुक्रिया आपने हमें वक्त दिया मुल्तजिम साहब। ये बताइएगा कि सबसे पहले हम बात करते हैं किसी भी बीमारी के हवाले से कि उसका इलाज है, बहुत आसान है, आसानी से ट्रीट हो जाएगा, आपके डोर स्टेप पे हर एक अस्पताल मौजूद है। आप खुद एक 2 पेंडेमिक से गुजरे हैं, कैंसर का पेंडेमिक भी था और कोरोना का पेंडेमिक भी था। 2 साल पहले जब आपको खबर मिली कि आपका वाहिद जो बेटा है वो बीमार है, तो सबसे पहले आप पे क्या गुजरी और फिर उसके बाद जो हमारे इदारे ये इलाज का दावा करते हैं, लोगों से खैरात ज़कात लेते हैं, उन्होंने किस हद तक आपका हाथ थामा और आपके इस दुख दर्द को बांटने की कोशिश की? जी अस्सलाम वालेकुम। अच्छा सर, ये जिस वक्त इसका जो भी मेरे बेटे मेहराब का जो डायग्नोस जिस तरह हुआ, ये एक बड़ा एक्सीडेंटल हमें उसका पता चला था। हम ये कोरोना से ही छुपते फिर रहे थे और इसी तरह मतलब लॉकडाउन बीच में लगा। लॉकडाउन जब ईज हुआ उस दौरान जब हमें इसके ये गिरा था और गिरने के बाद जो है इसके हमने जब लैब्स कराई थी, वो ऑर्थोपेडिक ने कहा था कि आप एक दफ़ा लैब्स करा लें कि कहीं इसको कोई इन्फेक्शन ना हो। उस दौरान जब हमें इसका पता चला कि जी इसका ये वाइट ब्लड सेल्स काफ़ी जो है वो एक्सीड कर गए हैं, प्लेटलेट्स काफ़ी ड्रॉप कर गए हैं, तो उस टाइम पे भी ऐसा कोई ट्रिगर नहीं हुआ था कि कैंसर है। हमें यही था कि चलो कोई इन्फेक्शन हुआ होगा या चलो इसको कोविड हो गया होगा। नेक्स्ट डे जिस वक्त हम डॉक्टर के पास गए और जब वो लैब में उन्होंने नीचे लिखा था कि इसके ब्लास्ट सेल्स से बीच में, जो कि इंडिकेशन होती है लुकीमिया की। तो एक आम बंदे को लुकीमिया क्या है इसका मेरा नहीं ख्याल कि आइडिया होता है। बेसिकली हम इसको करते हैं कैंसर ही, हमें पता चलता है कि कैंसर एक चीज है तो वो ऐसा है। लुकीमिया जिस वक्त मैंने फर्स्ट टाइम देखा था तो मुझे ऐसे था कि अच्छा चला कोई इस तरह कोई बीमारी कोई इस तरह की होगी या इसमें होगा। मेरी मिसेस को इस चीज का पता था, उन्होंने कहा था कि ये कैंसर है और मैं उनको यही बोल रहा था कि नहीं ऐसा नहीं हो सकता, इसको कैंसर कैसे हो सकता है। तो एक तो वो चीज जो है उसको मतलब हजम करना एक बड़ा मुश्किल था, लैब्स को देखना। जब हम डॉक्टर के पास गए तो डॉक्टर ने जो है वो हमें बिठा के यही बोला कि अब आप लोग अपने आप को जो है थोड़ा सा मजबूत करें, आपके बच्चे को कैंसर है। तो एक वर्ड जो सुनना कि आपके बच्चे को कैंसर है, ये एक ऐसी आफत है कि जिसमें आपको समझ नहीं आती। नो डाउट डॉक्टर इसको बड़ा इजीली वो करते हैं, मतलब वो कहते हैं आप इसको डाइजेस्ट कर लें, ऐसा कुछ मसला नहीं है, ये नहीं है। इसमें बहुत सारी टाइप्स होती हैं, बहुत सारी किस्म होती हैं, कुछ के इलाज इजी होते हैं, कुछ के मुश्किल होते हैं। लेकिन एक बीइंग अ पेरेंट ये सुनना कि बच्चे को कैंसर है तो आपको ये नहीं पता कि वो क्या होगा क्या नहीं होगा। पहला सवाल हमारे जो उसमें से निकला था, मुंह से निकला था, वो यही था कि ये बच जाएगा। तो मतलब जो इसके डॉक्टर थे मेरे बेटे के, उन्होंने तो हमें पहले यही थोड़ा काम करने की कोशिश की। उन्होंने कहा था हाँ जी अब काफी एडवांस हो चुका है, ट्रीटेबल होता है, ये होता है। तो बस लेकिन कुछ बातें ऐसी थी कि हमारी समझ से बाहर थी, मतलब ऊपर से गुजर रही थी। क्योंकि एक चीज ये सुनना कैंसर का और उसके बाद आपको कुछ भी समझ नहीं आ रही होती दुनिया में कि कौन क्या बात करे क्या करे। किसी बंदे की तसल्ली आपको जो है वो नहीं अच्छी लग रही होती, किसी बंदे की कोई बात अच्छी नहीं लग रही होती। तो लेकिन जिस वक्त ये हमें पता चला कि इसको कैंसर है तो हमारे माइंड में और सबसे पहले जो डॉक्टर्स के जो मुंह से जो बात निकली वही निकला था कि आप इसको, जो पाकिस्तान का हमारा वेल नोन इदारा है कैंसर से, सब उसको मतलब जानते हैं, लाहौर पेशावर में उसकी ब्रांचेस वगैरह भी हैं। तो उसमें जब उसका हमारे माइंड में आया और डॉक्टर ने हमें रिकमेंड किया तो हम लोग बस इसी तैयारी में थे कि सुबह जो है, ये रमजान भी था तो हमारा यही इरादा था कि सहरी करके ही हम निकल जाएंगे। तो वो पूरा दिन निकालना एक मुश्किल, इसी तरह मतलब घर वालों से मिलना, मतलब सोचना कि क्या होगा क्या नहीं होगा, किस तरह होगा, क्या प्रोसेस है क्या नहीं है। तो बीच में मेरी जो आप बात कर रहे थे कि फैसिलिटीज की, यहाँ पे हॉस्पिटल्स की, यहाँ पे काफी निज़ाम जो है वो जो आपका हॉस्पिटल रिलेटेड या जो भी इस तरह करके है, मतलब काफी बुरा, मैं बुरा कहूंगा, काफी बुरा है। एक तो आपको वो एज अ ह्यूमन बीइंग ट्रीट नहीं करते, ठीक है, और दूसरा ये कि वो ये चीज नहीं जानते। ठीक है, वो दिन में 1000 बंदे देखते हैं, उनके सामने 1000 जो है वो केसेस ऐसे आते हैं जो मतलब डेथ्स भी होती हैं, सारा कुछ होता है, ठीक है, एक किस्म के वो होते हैं, मतलब कठोर दिल कहते हैं, वो हो जाते हैं। लेकिन आपको फिर भी ये चीज देखनी चाहिए कि जो बंदा आपके पास आया, कैंसर तो चले एक बहुत बड़ी बीमारी है, अगर एक बंदे के बच्चे को बुखार है, जो बुखार अगर नहीं भी उतरा तो उसके लिए तो वही है।
लेकिन ये लोग उनको कभी भी ना उस तरह ट्रीट नहीं करते। तो मेरा यही था कि यार जाने से पहले अपनी तरफ से जो मेरी सारी वो है वर्किंग है वो मैं पूरी कर लूँ। मैंने उस इदारे में कॉल की और एक दफा नहीं मैंने 4 दफा की, घंटे घंटे 1.5 घंटे के इंटरवल से, मतलब अपने कंफर्म करने के लिए कि जी मेरा ये बेटा है, मेरा बेटा जो है वो 1.25 साल का है, उसके ये ब्लड काउंट्स आए हैं, इस तरह सारा हुआ है, तो डॉक्टर्स ने कहा उसको कैंसर है, तो मैं आपके इदारे में लाना चाह रहा हूँ उसको। तो उन्होंने मुझे ये बात बोली कि जी हाँ जी, पहला सवाल उनका मेरे जो उस पे आया वो ये है कि जी आप इसका जो है वो खर्चा खुद उठाना चाह रहे हैं या इदारे को चाह रहे हैं। तो मैंने उनको ये बोला कि नहीं, मैं खुद उठा लूंगा, लेकिन आप मुझे बता दें कि मेरे बेटे का केस जो है वो किस तरह होगा, क्या होगा, इसका इलाज कब शुरू होगा। तो उन्होंने कहा कि जी आप ला के हमें इसकी फाइल जमा करा दें तो हम आपको कॉल बैक कर लेंगे, तो इस तरह कर लेंगे। तो वहां से अब ये था कि मैं इस्लामाबाद में था, यहाँ पे भी कैंसर हॉस्पिटल्स हैं, मतलब जो ये ट्रीट करते हैं ब्लड कैंसर को। मैं यहाँ छोड़ के नेक्स्ट डे मैं चला गया पेशावर। तो जब वहाँ मैं गया तो एक तो ये कोविड की वजह से काफी मसला मसाइल चल रहा था, वो SOPs को फॉलो करना, ये सब करना। वहाँ पे जो इनका जो विंडो है जहाँ पे आपके केस लेते हैं, फाइल लेते हैं सारी करके, उनको जिस वक्त दिखाया तो उन्होंने देख के बोला कि जी इसका तो कुछ नहीं हो सकता, ये तो कैंसर बहुत फैल गया, आप इसको ले जाए। तो एक वैसे एक हमारे ऊपर जो गुजर रहा था और ऊपर से उनकी ये बात सुनना, तो जैसे पैरों के नीचे जमीन निकल जाती है, ये एक हमारे साथ उस वक्त एक इंसिडेंट सा हुआ था। तो फिर भी मतलब अपने आप को थोड़ा सा स्टेबल करके उनसे दोबारा पूछा कि यार क्या बात है, आप अपने ये केस तो लें, आप कम से कम इलाज शुरू तो करें, बाकी जिंदगी मौत अल्लाह के हाथ में, हम उनके उस पे करते हैं, उन्होंने बीमारी दी है तो वही बेहतर उसका जो भी देखना होगा। उन्होंने आगे से कहा कि एक तो ये है कि आपका जो बेटा है ये 2 साल का भी नहीं है, हम तो 4 साल से नीचे का केस भी नहीं लेते, ठीक है। कहते हैं चलिए अगर हम इसको एक्सेप्शन करते हैं तो आपके जो बेटे के ब्लड काउंट्स हैं, जो बेसिकली वाइट ब्लड सेल्स हैं, ये 50,000 इंक्रीज कर गए, एक्सीड कर गए, तो हम जो है 50,000 से नीचे का हम केस लेते होते हैं। अब ये 2 बातें थी, तो उन्होंने केस रिजेक्ट कर दिया। नहीं तो ये दोनों बातें जब आपने फोन कॉल की तो आपको बताया नहीं गया कि हम 4 साल से छोटा बच्चा जो है इलाज के लिए नहीं लेते? नहीं बताया मुझे, मतलब मायूसी इस चीज की हुई थी कि यहाँ पे मैंने बेसिकली अपना वक्त बर्बाद किया। मैं सहरी करके यहाँ से इस्लामाबाद से पेशावर गया, वहां जाके हम पहले पहुंच गए थे टाइम से, 9 बजे उनके वहां पे जो है वो 1 विंडो जो थी वो ओपन होती थी, ठीक है। उसके बाद जो है वो चले फॉर्म बे का एक इशू बीच में आ गया था, लेकिन अगर मैं उसको भी नजरअंदाज करूँ तो मैंने बेसिकली वक्त बर्बाद किया। मुझे 10:30 बजे पता चल रहा है कि यहाँ पे नहीं कर रहे, मैं 5 बजे का निकला हुआ घर से। तो मैंने जो 5 घंटे थे, अब एक बंदे के दिल में वैसे ख्याल आता है कि क्या है, मैंने उनको भी खड़े होकर बोला कि यार मैंने कल 4 दफा कॉल की है, ठीक है, आपके सेंटर 4 दफा कॉल की है, मैंने उनको सारा बताया मेरे बच्चे की ये एज है सारा। उन्होंने कहा जी आप आए केस जमा कराने, कोई मसले की बात नहीं, हम करते हैं। तो वहां फिर एक रेफरेंस के थ्रू जो MO होते हैं उनसे मुलाकात हुई, उन्होंने बिठा के मुझे बोला कि देखें ये ट्रीटेबल है, यहाँ पे बच्चे आते हैं अच्छे ठीक होके चले जाते हैं ये, और ऐसा कुछ नहीं है। कहते हम ये केस लेते नहीं है, कहते आप अपना यहाँ पे वक्त बर्बाद करेंगे, जितनी भी आप कोशिश करते हैं, आप इसको इस्लामाबाद ले जाएं और बाकी अल्लाह पे छोड़ दें, अल्लाह खैर करेगा। तो वो एक उनकी बात मतलब ठीक है, उन्होंने कुछ तसल्ली दी थी, वरना बाहर जो थे उन्होंने कहा कि जी ले जाए, इसका तो कुछ नहीं हो सकता, बस जो दिन है बस आप साथ गुजार लें। और जब आप इस्लामाबाद गए फिर क्या हुआ? यहाँ पे तो अगर रिजेक्ट कर दिया कि पेशावर में जी इसका इलाज नहीं होता, इस्लामाबाद में आपको फिर क्या देखना पड़ा? सर मैं यहाँ पे मुझे 2-3 बंदों ने हमारे डॉक्टर हैं हिमेटोलॉजी के, ये CMH के रिटायर्ड हैं, जनरल परवेज है उनका नाम। तो उनका मुझे सुनना था, जब मेरे दोस्तों से कुछ बात हुई या कुछ आगे रिलेटिव से हुई थी, उन्होंने उनका कहा था, उनको छोड़ के मैं पेशावर गया था और वहां से फिर रिजेक्शन लेके मैं वापस उनके पास ही गया। तो उन्होंने देख के, उन्होंने बिठा के उन्होंने कहा कि देखें इसमें कोई आपको, वो कायदे आज़म हॉस्पिटल में होते हैं, तो बोन मैरो ट्रांसप्लांट, वो बोन मैरो उनका जो 7th फ्लोर पे इनका है, ये ट्रांसप्लांट वाला पूरा एक सेक्शन है इसमें। तो उन्होंने उनके साथ डॉक्टर होते हैं, डॉक्टर शहजाद, तो उनसे मुलाकात हुई थी, जनरल साहब उस दिन अवेलेबल नहीं थे, तो उन्होंने बिठा के उन्होंने कहा कि देखें इसमें तो कोई शक नहीं है कि बच्चे को कैंसर है, कहते लेकिन हम करते हैं 2 हम कैटेगराइज करते हैं, अच्छे वाला कैंसर, बुरे वाला कैंसर, ठीक है। कहते हैं इसको अब हमने ये देखना है कि इसको कैंसर किस टाइप का है और कितना क्या उसकी ट्रीटमेंट सारी होगी। उन्होंने 2 प्रोसीजर्स हमें बताए थे, ये उसमें होते हैं। तो कहते हैं कि देखें आप कल इस माइंड से, हम कहते हैं अब जो भी हमने ब्लड सैंपल्स वगैरह जो लेने हम ले लेते हैं, बाकी आप कल इस माइंड से हैं कि बच्चे की कीमो जो है वो कल से हम स्टार्ट कर देंगे,
तो उन्होंने थोड़ी तसल्ली वगैरह दी। मुल्तज़िम साहब, आपकी बैकग्राउंड से आवाज़ आ रही है, मेहराब की आवाज़ है ये? हाँ जी, वो मेहराब इधर अल्हम्दुलिल्लाह मेहराब आपके साथ है अभी? हाँ जी, हाँ जी, अल्लाह का शुक्र है कि जो इदारे खुद से 2 साल पहले फैसला कर बैठे थे कि जी हमने ये केस नहीं लेना, लेकिन ज़िंदगी और मौत तो अल्लाह के हाथ में है। आज आपका बच्चा आपके साथ है, अल्हम्दुलिल्लाह, इंशाल्लाह वो आपके साथ आगे पलेगा, बढ़ेगा। कितनी तकलीफ़ होती है जब आप इन इदारों पे एतमाद करते हैं और आगे से आपको फिर इस तरह जवाब मिलता है, बतौर वालिद भी और बतौर एक शहरी भी? क्या जहन में चल रहा था उस वक्त? सर यही होता है कि बंदा कहाँ जाए। इवन कि ये भी सोचा था कि चलो अगर यहाँ पे इलाज नहीं हो रहा तो हम बाहर चले जाते हैं, लेकिन बाहर का ये था कोविड चल रहा था उस टाइम पे, फ्लाइट्स सब बंद थी, कुछ भी नहीं कर सकते थे, तो जो था हमारा बस इधर ही था। लेकिन यहाँ पे जिस वक्त हुआ, अब अल्हम्दुलिल्लाह मेहराब को जब भी कोई देखता है बाहर, कोई बंदा जज नहीं कर सकता कि ये कैंसर पेशेंट है या इसकी कीमोथेरेपी हो रही है। कुछ स्टेजेस होती है कीमोथेरेपी की जो हार्श होती है स्टार्टिंग में, तो आपके बाल गिरते हैं, सारा होता है। तो लेकिन अब अल्हम्दुलिल्लाह मतलब अगर बच्चों में मैं खड़ा कर लूं तो कोई बंदा जज नहीं कर सकता। और इसका तकरीबन 1 साल का इलाज अब रह गया, अल्हम्दुलिल्लाह बहुत ठीक है। अप्स एंड डाउन होती हैं, लैब्स हमें करनी पड़ती हैं हर महीने, हर हफ्ते जो है, तो उसके अकॉर्डिंगली देखते हैं इसका खाना पीना, इसकी मेडिसिन सारी कुछ देखनी होती है। मुश्किल होता है, बहुत मुश्किल होता है, लेकिन वक्त है, गुजर गया। आखिरी सवाल करना चाहूंगा आपसे, एक बच्चे को जब ये बीमारी हुई, कैंसर की बीमारी हुई, क्या ये सिर्फ उस एक बच्चे की बीमारी है या पूरा एक खानदानी निजाम इससे हिल गया आपका? सर ये बच्चे की बीमारी नहीं होती, बच्चे का ये है कि बच्चा है, छोटा है, उसको नहीं पता। अब मेहराब है, उसको यही पता है कि उसकी ये लाइफ है, उसकी नॉर्मल लाइफ है कि हर हफ्ते उसको जो है लैब्स के लिए इंजेक्शन लगने हैं, हर महीने उसकी कीमो हो रही है, उसको ये पता है। लेकिन सारे ट्रॉमा से पूरी फैमिली गुजरती है। मुझे खुद 2 साल हो गए हैं, मैं अपने घर नहीं रहने गया। मेरी मिसेज है, 2 साल हो गए, वो अपने घर रहने नहीं गई। हम लोग आइसोलेशन में बिल्कुल रह रहे हैं। और दूसरा ये है कि यहाँ पे स्पेशली पाकिस्तान में अवेयरनेस बिल्कुल इस चीज की नहीं है। अवेयरनेस के अलावा यहाँ पे हमारी टेक्नोलॉजी इतनी एडवांस नहीं है कि हम उस चीज को कर सकें। कैंसर के लिए बहुत ही एक बेसिक सी चीजें हैं, लॉस ऑफ एपिटाइट, ठीक है, ब्रूजिंग होना, और बाकी इस तरह चिड़चिड़ापन, थोड़ा मतलब सुकड़ना बच्चे का, इस तरह करके हम लोग ये इसको करते हैं कि यार नॉर्मल है, बच्चा है, गिर गया होगा, सब कुछ होगा। लेकिन ये सारी चीजें जो हैं आपकी उसकी इलामत होती हैं। और यहाँ पे पाकिस्तान में इस चीज की मतलब टेक्नोलॉजी बहुत लैक करती है, और उसके बाद जो है अवेयरनेस लैक करती है। और अगर ये चीजें ठीक हो भी जाएं तो हमारे इदारे इन चीजों में लैक करते हैं, हमारे इदारे लैक करते हैं। ये एक बहुत बड़ी बात की आपने, बहुत शुक्रिया, आपने हमें वक्त दिया मुल्ज़िम साहब। हम दुआ करेंगे कि अल्लाह ताला मेहराब को और जैसे सारे बच्चों को सेहत अता करे, लंबी जिंदगी। वक्त की कमी है इसलिए थोड़ा सबकी बात करनी पड़ी। बहुत शुक्रिया डॉक्टर साहब। प्लार दे दाखो बच्चे हो और अगर तबियत दा विली की जित बस दस्ता बच्चे नशटी के दे और बस खबर ख़त्म दा जमुंगा दा इदारे वले ची तिब्बी इदारे अलता को डॉक्टरी कलता कंपाउंडरी हर यो कसिनो आगा यो तमा बाने सड़ी जी और डॉक्टर जैसा मखला खबर हो कि नो पेशेंट हो 90% मल दा टिक्की दा जमुंगा दा रवैया वल टिक्की डॉक्टरानो असल के यो खबर जदे के एड कोल गड़म रिगार्डिंग दिस डिजीज जी दा यो बेले दुनिया दा चाहता ब्लड कैंसर उशी दागी खपिला सुना रपेदल शुरू शो बिल्कुल मुंगा कतली दी पेशेंट्स आई तमरकारी हां मुंगा जोरता दाव च दी प्रोग्नोसिस सिंगा दे विद इन अ डे और 2 सो क्लॉक टेकिंग स्टार्ट शवे दे उस दा से दे नो आगे पर रपेदू शी डॉक्टर से मुंग तो कोई आइडिया नहीं सुकू नो पदी सिचुएशन के लका मतलब आगे अगा चे तासो सिर्फ दा कैंसर नो मोरी गना नो आगे अगा दुनिया बिल्कुल ब्लैंक शी आगे वी यार अब मा तो पते जमानू से दे आगे आइने दामिर शी दा खो परे द लगा मतलब उस स्कूल से दी बिया मुंग गोल तसल्ली वर्कू ब्रेकिंग बैड न्यूज़ सिंगा कम तरीके बांधी कूली जमुंगा डिपार्टमेंट दा यो रूल दे दा हर यो कूल शी हर डॉक्टर कूल शी हर डॉक्टर नहीं जमुंगा डिपार्टमेंट दा खबर दा कोल वाला मा लका डॉक्टर से जमुंगा पखपला दे शिद ने तेर शे जमा कजन यो वर्कूट गोंते सर्जरी वा और दग एलआरएच की डॉक्टर से ब्रोवत और दागा प्लार त चे मुंगा दिलासा वर कोला चे सम निष्ठा टिक टाक बशी आगा त रोवत ती को सोशो मुंगे जिम्मेवार नहीं हो लका द ओटी न बहार तद यो माशूम द 20-21 साल लग द प्लार त वेला गया चे मुंगे जिम्मेवार नहीं हो नो ब्या मा आगा त लास फरवाचो बस डॉक्टर से जवा सको आगा सोकल दा जम कम्युनिकेशन स्किल्स वले लैक की डॉक्टरानो असल के मेन खबर दादा चे त पेशेंट काउंसलिंग बता सिंगा के तो कम दा हथियार बता खपल इस्तेमाल चागा मरीज तखपल वापस वमा ग सेहत तरवाले आगजी तरवाले दा मेंटलिटी पागजी बंदराशी वापस कम देना दे दीजना ते तले सिंगा कैंसर न में ओरे दो
دا یو ایتکس دی میډیکل ایتکس ورته وي دا میډیکل ایتکس فالو کول چې کوم ته د هر ډاکټر فرض دی او سپیشلی د میډیکل اونکولوژیست یا د کینسر ډاکټر ځکه چې دا بیډ نیوز چې کوم تاسو بریک کوي کنو دا یو نیوز نه دی چې لکه مطلب بس تا د کینسر دی ته دا طریق ته هغه په اعتماد کې الی کینسر دی د دې علاج ته ټول ناولي خبر خدا ده د دې علاج ته صحتیاب کې دی چې تاسو مریض یا تاسو زوی یا تاسو چې ریلیټیو کم دی هغه دا علاج ته او د دې صحتیابېدو امکان شته ټیک شو کنه دا د لاسه ورکول په طریقې باندې چې یو شی دا نه چې بس کینسر دی بس تاسو لاړ شئ کم ځای ګوري تاسو دا خو چې کم دی مونږ نالو دا مریض دا یو اټس ناٹ ا وے چې ته مریض څنګه ټریټ کې مریض به ځان سره کې نه اعتماد کې به والی څه کسان دا وي دا خبره زه خصوصا اډ کول غواړم چې مونږ ته پیشنټ سره شي ریلیټیوز ورسره دو درې ریلیټیوز دي نو چې کله مونږ ایگزامینیشن وکړو نو هغې نه پس هغې ته هلته کې الریډي چا ویلي څه ترو باندې ټیکنیشین یې څه دغې راشي نو هغه مریض بار کې نه وي ډاکټر صاحب وایي مونږ ته وایي هغه مریض ته مو وایم ما زه ولې مریض خو حق جوړېږي ځکه چې مریض به دې شي نه سفر کېږي یا به دې ځینې ځي یا به داخلېږي یا ته به کیمو میلاویږي او بعض اوقات هغه مریض ته دومره غټه بیماري نه څومره چې موږ خبرې پټو او هغه پټه کې ایجاد غټ شک واچي چې کیدای شي زما سره ډېره غټه بیماري ده داخله خو بهرحال څنګه چې ملتزم صاحب وویل چې کرونا دغه مرض چې مخې ته راغی نو پوره دنیا سه بل خواته لاړه مونږه هم بالکل لاک شو ټوله دنیا لاک شو او کرونا د وجه نه دغه کینسر پرنګي نور څومره بیماری دي چې د هغې علاج یو طریقې سره آن هولډ شو ایثار شو خلک کور ته لیمیټډ شو هسپتالونه بند شو ټول علاجونه ایثار شو په دې به هم خبره کوو یو بډه شان د مینا پاس ویلکم بیک او مونږ خبره کوو لګیا یو د کینسر حوالې سره خو اوس به مونږ خبره کوو د کرونا حوالې سره هم کرونا چې راله نو په پوره دنیا کې خلکو ته صرف او صرف دکه یو نوې بیماري ښکارېده پینډیمک ښکارېده او خیبر پختونخوا کې هم باقي پوره پاکستان سره هم دغه کار شوی چې صرف او صرف هسپتالونو کې د کرونا دپاره بیډ مختص وو هلته کې به د هغوی علاج کېده علاج خو خیر هغه ټایم کې نه و خو دغه وه چې بس آیسولیشن کې دي او هلته کې وینټیلیټر پروت دی او په خپله خوراک ټیک ټاک کوي خو چې بل چا سره کانټیکټ نه کوي هسپتال ټول هسپتال خالی کې صرف د کرونا پیشنټ به هلته کې ټریټ کېږي ډاکټر محمد کامران اکبر صاحب موږ سره موجود دی هغوی په خپله کلینیکل هیماټالوجسټ دي او تعلق یې دی د پېښور نارت ویسټ جنرل هاسپټل سره ډاکټر صاحب دا چې کوم منځ کې یو فیز راغی چې ټول مریضان د کور ته لاړ شي نه به او پی ډي کېږي نه به مونږ ډایلیسس کوو نه به مونږ هلته کې د ډونو علاج کوو نه به مونږ د کینسر صرف به مونږ د کرونا علاج کوو هغه چې کوم شپږ اووه میاشتې اته میاشتې دا هر څه بند و هغې کې دننه د مریضانو صورتحال څومره خراب شو څومره زیاتې مونږ خلکو سره وکړو اصل کې زمونږ د نارت ویسټ جنرل هاسپټل کې کم کیس چې د ایمرجنسي و نو هغه به راتلو مریض صحیح فور ایگزامپل بلډ کینسر شو د هغه کاونټ چې کوم دی هغه دونه غورځېدلي چې هغه ټریټ کول پکار و نو صرف هغه مریضان به راتلو هلته به څومره راتله خبره کوې لګې باقي ایل آر ایچ ټول نقد د صوبې هسپتال بند و کې ټي ایچ بند و ایچ ایم سی بنده وه لکه ټول ایون نشتابه هسپتال و هغې هم ټول کرونا ته ولګو لکه زه اورال خبره کوم هسپتالونو نو دا مونږ ظلم ونه کړه خلکو سره اصل کې وبا چې راشي نو سچویشن هم دغسې ټیک شو که نه دې کې صرف یو اداره یا کوم دی یو کس بلیم کول نه پکار دې کې چې کوم دی که نه نو دا یو وبا راشي لایک سونامي ټیک شو که نه نو دې کې بهتر خبره دا ده چې ته څونه هغه انفیکشن پریوینټ کولی شي پریوینټ کړه ځکه چې کینسر علاج مونږ خو انیشلی دا ویلو چې دا کورونا به صرف یو هفته بیا به هغې نه پس چې کوم دی هغه لاړو دوه هفتو ته معمولي غوندې فلو دی عمران خان صاحب چې مړه بس اوس ټسټونه نو هغې نه پس چې کوم دی نو دا لاړو میا منس په حساب سره لاک ډاون پوره شو لاک ډاون شو دونه شو چې هغه خلک سفر شو خلک دینه هغه ډیتس ډېر زیات شو جی ټیک شو که نه نو هغې سچویشن کې دی دا وی چې کم از کم زمونږ دا کم معاشرې کې کم خلک چې کم صحتیابه دي چې کم از کم هغې سفر کېږي نه دي شي نه نو هغه لاک ډاون هغې انیشیټ کو هغه سچویشن کې ما ته خو لګي چې هغه لاک ډاون هغې دپاره ښه ځکه چې زمونږ نور کسان دی نه سفر کېدو نور کسان او دا کورونا انفیکشن داسې دی چې هغه ډایرکټ ایکسپوژر سره تاسو ته لګي ودین 6 میټر ته یو کس انفیکټډ وي او وداوټ ماسک دا غوټي ته زه یم چې دا کم کسان مونږ کور ته لیمیټډ کړل لکه اوس یو کس ته د هغه ډایلیسس ضرورت دی تاسو څنګه ذکر وکړه څنګه ملتزم صاحب هم وویل چې اچانک هغه ماشوم
صحت را پریوتل شروع شو او ودین آرز مطلب ګنټو کې دن نه خرابېدو لګیاو دې حد ته یو کس ځي لګیا دی او زه هغه لاک ډاون کوم چې د کور نه بار به وځې نه نو زه د هغه ژوند سره څه حده پورې لوبه کوم لګیا یم اصل کې دې کې به زه یو شی اډ کول غواړم ان کیس لکه مطلب داسې وبا راشي نو الټرنیټیو آپشنز تاسو سره شته چې هوم ټریټمنټ وي ټیک شو تاسو کوم فزیشن دی تاسو فزیشن سره ان کانټیکټ یې نو که ان کیس هغه هاسپټلایز کول نه شي ډیو ټو کووډ لکه سچویشن نو په هغې کې تاسو الټرنیټ آپشنز هم استعمالولی شي لکه داسې چې میډیسنز داسې چې هغه تاسو والي فور د ټایم بینګ چې لکه مطلب تاسو پیشنټ هغه خورېدو نه ایثار شي ایگزیکټلی چې تاسو دا کنډیشن چې کوم دی سټاټیک چې دا خورېږي نه یا چې کوم دی دا نور زیاتېږي نه فور د ټایمینګ فور 1 ویک یا 2 ویکس یا 4 ویکس چې څونه می تاسو هوم ټریټمنټ استعمالوي چې کم از کم تاسو دا کینسر به کنټرول کی بیا باغې نه پس کووډ سچویشن به حال شي بس تاسو بیا راشي بیا به تاسو موږ سره چې وخت بالکل ختمېدو والا دی پاکستان کې دا کیسونه زیاتېدل خبره ده که بده خبره ده بده خبره ده ایگزیکټلی دې کې شک خو نشته ځکه چې همدغه ما تاسو ته ووایي چې کم وجوهات دې پسې موږ ته کیس مخکې راتلل بعض خلک دا هم وایي چې دا ریپورټ کېږي زیات مخکې هم دومره خوس ریپورټ کېږي ځکه دې حل به راوځي نو دا پازیټیو ساین چې خلک راووتل خپل علاج کې لګیا دي نه اصل کې کمپرومایز شي که نه یو کس چې کمپرومایز شي نو هغه اله هاسپټل ته ځي یو کس ته تکلیف سټارټ شي نو هغه اله هاسپټل ته ځي که هغه ته سم وړه شانتي وړوکې شانتي یا لاس کې درد رالو یا چې کوم دی اوس کینسر کې ټول ناول سي چې تاسو ته وینه شروع شي خوله پوزه باندې یو کس ته وینه خوله پوزه نه وځي نو به دونه سیګنیفیکنټ نه ګڼي یا به چې زه خیر دی یو معمولي شانتي وینو به د خیر دی ټیک ته بیا به راشي انلیس انټل چې کمپرومایز شي چې هغه سابندي شروع شي هغه چې کوم دی ریکرنټ انفیکشنز هغه ته شروع شي نو به بیا هاسپټل ته رجوع کې هغه سټیج کې چې دا کینسر 50% ته رسیدلی نو دې کې بیا څه هاسپټل دی ته وایي چې دا کینسر اوس دا های ریسک دی او دا ټریټمنټ خو د دې کېږي خو دا های ریسک دی د دې به امکان ډېر کم دی اخرنی سوال موس ټایم ختم دی پریونشن به څنګه کېږي پریونشن هماغه خبر له به زه بیا راځم چې هغه ستاسو کم کازز دي د دې شي هغې پسې شي تاسو ماحولیاتي آلودګي کمول پکار دي ټیک شو فیکټریان کم چې نه دي حاضر سات خو روان دي زمونږ کې بیګې کې خدا شی ډېر زیات دی پورا پاکستان کې لاهور د وخت کې د دنیا ټولو نه لوړترین شخار شو پیښور په مقابله کې روان دی بلین ټری سونا موږ تخکاری چرته نه زموږ کارخانې دي د هغې چې کوم ویسټ دی افلوئنټ هغه ټول موږ همدغه نهرونو ته ولو د موږ چې کور نه کومه فضله وځي دغه نهر ته ځي هغه نهر بیا دوباره پټو ته ځي هغه خوراک موږ دوباره کوو نو موږ په خپل دشمن نور اسم نه که نه نو کم از کم پلانټیشن پکار دی چې هغه ارضي کې یو ونه یا کرل یا چې کوم دی هغه تاسو د جنم هغې د وجې نه به ستاسو د اکسیجن چې کوم دی هغه به زیات شي په مقدار په ستاسو په ماحول کې ماحول صفا کول تاسو ماحول صفا کول ډاکټر صاحب ډېر شکریه اخرنی بس یو دوه میسج غدا دی نارت ویسٹ په پوره کې کې یو واحد هاسپټل دی چې کوم ځای کې کلینیکل هیماټولوژي یونټ دی کلینیکل هیماټولوژي خلک تپوس کوي نه سرکاري شته نه پرایویټ شته کلینیکل هیماټولوژي مطلب دا دی چې دا مونږ هر قسمه بلډ ریلیټډ ډیس آرډر وینې بیماري می هغه مونږ ټریټ کوو دلته تیلیسیمیا یا هیموفیلیا یا بلډ کینسر یا د غدود کینسر لیمفوما دا ټول مونږ ټریټ کوو د چا خلیې کمی شي د چا خلیې زیاتې شي نو هغه مونږ دلته کې ټریټ کوو دویمه خبره به زه دا کوم څه کسانو په ذهن کې دا سوالات دي چې دا کینسر چې کوم دی دا چا سره ملاوېدو سره دا شي خورېږي خو نه یا چا سره کانه سره نو دې سوال جواب دا دی چې نه د دې قطعي مطلب دا نه دی چې تاسو یو مریض سره چې کوم دی خپل هامانګي بنده کوي یو مریض بالکل آیسولیشن کې د هغې سره تاسو چې کوم دی خوراک هم کولی شي دا په پلیټ کې هم تاسو خوراک کولی شي اوبه هم د هغې څکلی شي د هغې جوټه هم څکلی شي هغې کپړې هم تاسو اچولی شي هغې سره ګلې ملاوېدی هم شي دا کینسر چې کوم دی دا څه وایرس یا بکټیریا نه چې تاسو به ډایرکټ ترانسفر شي دا په جسم کې دا ردوبدل چې کوم کېږي د خلیو د هغې ته وجه نه دا کېږي او بلډ چې کوم دی ډایرکټ یو کس ته بل ته ترانسفر کېږي نه دی وشي ډاکټر صاحب ډېر شکریه تاسو راغلی او موږ له ټایم راکړو او زمونږ د دغې پوره پروګرام مقصد هی صرف یو چې یو خو مونږ ماحول صحیح کو هر یو کس له پکار دی چې کم از کم دا اونه خو لګوي سنت عمل دی او دا هم ویلي دي چې کله یو طوفان راځي یا قیامت را روان دی نو ارس ایثار کې خو اونه لګول مه ایثاروئ دې حده پورې که احکامات راغلي دي نو اونه کې بس نه څه کمال خو خامخا وي او بله خبره لږ په ځان رحم وکړئ ډاکټر له کم از کم چیک اپ له لاړ شئ لږ وخت پس میاشت پس 2 میاشتې پس 6 میاشتې پس یو نارمل روټین چیک اپ وکړئ چې آخر دننه روان څه دي په وخت داسې بلا شي مسلې دي چې هغه مونږ ایثاري کړو ولې چې دا داسې بیماري ده که مونږ نه یو نو بیا په دنیا څه نو دنیا پرېږدئ اول خپل غم وکړئ
ډېره شکریہ تاسو پروګرام وکړو دا زموږ د دې هفتې اخرنی پروګرام کو خدای کړه خیری او ژوند وفا وکړه نو د ګل پرز به دوباره ملاقات کوو تر هغه دمه اجازه راکړئ د الله پامان